درود بینندگان گرامی، به برنامه اخباری آزادی خوش آمدید. امروز جمعه 6 مارس است و در 15 دقیقه بعدی این موضوع را بررسی خواهیم کرد. در پایتخت جمهوری چک به بزرگمهر یاروف وکیل مدافع زندانی تاجیک ҷоизаи ҳомиёни تقدیم شد. با نگینه زورش نرسید، میرود سراغ نتاشا. جوان در ولایت ختان میگوید بنابر زیاد بودن مهر عروس نتوانست ازدواج کند و نیت دارد از روسیه زن گیرد. آرد هست، خریدار نه. پس از هنگامه دیروزه بازارهای تاجیکستان آرام به نظر میرسند. امام علی رحمان پرزیدنت تاجیکستان روز 6 مارس یک زمره تغییرات‌های کادری به عمل آورد. نصرالله محمودزودا دبیری شورای امنیت تعیین شد. محمودزودا تا این دم در منصب رئیس ولایت ختلان کار میکرد. شاهین سعیدزاده پسر وزیر سابق معارف نوردین سعید رئیس آژانسی تازه تأسیس نظارت در ساحه معارف و علم تعیین گردید. با اطلاع دفتر مطبوعات پرزیدنت تاجیکستان امروز همچنان رئیسان ناحیه ها و معاونان چند از وزارت و کمیته ها و همچنین رئیسان دانشگاه ها عوض شدند. این نخستین تغییرات کادری پس از انتخابات پارلمانی تاجیکستان است که روز 1 مارس دایر شد. تفصیلات تغییرات های کادری اخیر را در سامانه www.azadi.org می توانید بخوانید. روز 5 مارس در شهر پراگ بزرگمهر یاروف و وکیل شناخته تاجیک ҷоиза تقدیم شد که این ҷоиза را برادرش جمشید یاروف گرفت. ҷоизаи ҳомиёни را برای صداقت کسبی و تلاش برای حمایت از حقوق انسان به بزرگمهر یاروف سپاریدند. این ҷоиза هر سال از طرف سازمان بین المللی غیر دولتی پیپل این نید به مبارزان حقوق انسان داده می شود. بزرگمهر یاروف از سال 2015 باز در حبس است و 28 سال زندان محکوم شده است. او و پیوندانش حکم را سیاسی می دانند. همکارم طاهر سفر در رسم اعطای ҷоиза در شهر پراگ شرکت داشت و این گزارش را تهیه کرد که حالا منظورتان می شود. این ҷоиза را باید برادر جمشید بزرگمهر یاروف میگرفت، ولی از بس که پس پنجره است ҷоиза را با او دادند. خودش از سزاوار شدن به ҷоизаи ҳомиёни خبر داشته است و چنین پیامی را از داخل زندان فرستاده است. این ҷоиза به ما امید می‌دهد جانفدایی که ما برای دموکراتیا و والایت قانون کردیم فراموش نشده‌اند. حمایت شما و دستگیری شما ما را قوی می‌کند و امید می‌دهد که در نهایت عدالت پیروز می‌شود. ҷоизаи ҳомиёнӣ که هر سال از طرف سازمان امدادی مردم محتاج به حامیان حقوق داده می شود، قبل از آغاز جشنواره فیلم های حقوق انسان با نام یک جهان به جمشید یاروف سپرده شد. این یک ҷоизаи илҳомбахш است، یک ҷоизаи هست که توجه جهان را نشان می‌دهد به این پرونده بزرگمهر یاروف و جامعه جهانی یک بار دیگر ثابت می‌سازد که در جامعه ما در تاجیکستان یک مشکلی هست که آنها برطرف کرده شوند و یک قوت می‌بخشد به ما، یک الهام می‌بخشد برای مبارزه ها را دوام دادن، اویدی آزاد کردن برادر خود. ҷоизаи ҳомиёнӣ را به آنهای می‌دهند که به گفته دستاندرکارانش با وجود تمام سختی‌ها برای حقوق انسان سعی کردند. ما برای آن جناب یاروف را انتخاب کردیم که مدت‌های طولانی برای بهتر کردن وضع حقوق تمام مردم در تاجیکستان سعی کرده است. تلاش او برای آنکه حقوق بنیادی مردم یعنی حقوق داشتن وکیل دفاع رعایت شود. právo na obhájce, právo na advokáta, aby měl nárok každý na to. بزرگمهر یاروف که سال 2015 از حقوق اعضای ریاست حزب ممنوع نهضت اسلامی در دادگاه حمایت میکرد، با گناه‌های قلابی، ساختکاری سندها، تحقیر پرزیدنت به 28 سال زندان محکوم شد. خودش میگوید بیگناه است و اتهامات اساس ندارند.
یک نتیجه انتخابات پارلمانی که روز 1 مارت برگزار گشت این است که شماره زنان در نهاد عالی قانونبرار کشور تاجیکستان بیشتر شد. همکنون 24% یا حدود 4/1 کرسی های پارلمانی تاجیکستان را زنان صاحب شدند. بیشتر شدن زنان وکیل این قشر جامعه را به آینده بهتری امیدوار کرده است. اما تا کجا وکیلان از شماره زنان می توانند به حل مشکلات زنان و دختران در کشور مساعدت کنند؟ همکارم سرویناز روح‌الله موضوع را ادامه می‌دهد. در انتخابات هفته گذشته 15 زن کرسی‌های وکیل پارلمان را صاحب شدند که نسبت به 5 سال پیش 3 نفر بیشترند. با این ترتیب حضور زنان در مجلس نمایندگان به 24% رسید. با زیاد شدن وکیلان از حساب زنها امیدواری این قشر جامعه به حل مشکلاتشان در پارلمان کشور بیشتر شده است. امروز یک تغییرات می‌خواهد کودکس منزل، کودکس عائله تا زنان و کودکان بعد از جداشوی یک سرپناه داشته باشند. تحصیل فرا گرفتن گوهر شرافزاده رئیس پیشین کمیته زبان که تازه وکیل پارلمان تاجیکستان انتخاب شد میگوید به توان خود اعتماد دارد. با گفته او افزایش شمار وکیلان از حساب بانوان امکان می‌دهد مشکلات آنها در پارلمان بیشتر مطرح شود. زنهای ما توانا هستند، برومند هستند و امروز قدرت و توانایی آباد کردن را دارند. میتوانند مهندس خوب باشند، اقتصادچی خوب باشند و از همه بیشتر میتوانند خود و فرزندهای خود را به تحصیل فرا گیرند و عاقلانه و خردمندانه و تاجیکانه جهانی باشند. فعلا بیش از 18% خدمتچیان دولتی در تاجیکستان زنان هستند. از مقام‌های بلند تنها وظیفه نایب نخست وزیر به نماینده زنها تعلق دارد و از 22 کرسی وزیری تنها یک جای را به زنان دادند. اما تاجیکستان تاکنون یگان سفیر زن ندارد. یک چیز دیگر است که بعضی‌ها همین فعالیت میکنن، یک تا تولد میکنن، بعد یک تا تولد کردن خانواده میشینن، بعد دویمش تولد میکنن، بعد سومش تولد میکنن، بعد همون علاقه کمتر دورتر میشوند. زنایی که مثل با غیرت هستند، زنایی که وای میکنن به هر حال کم هستند در بین ما، که ما کوشش کرده شدیم که همه را جلب کنیم. از 15 بانوان وکیل در پارلمان 5 نفرشان از طریق فهرست حزبی و بقیه با پیشنهاد و مساعدت حزب خلق دموکراتی تاجیکستان مندت وکیل پارلمان را صاحب شدند. از این رو بیش از 90% زنان وکیل در پارلمان کسبی تاجیکستان نامزدهای حزب حاکم می باشند. انتظار می رود یکی از بانوان وکیل به سمت معاون رئیس مجلس نمایندگان انتخاب شود. در ولایت ختلان جوانانی که به خاطر ازدواج کردن از روسیه برگشتند شکایت دارند که هر جای خواستگاری روند والدان عروس قلینگ و یا مهر هنگفت طلب دارند که آنها امکان پرداختن آن را ندارند. مهر هنگفت جوانان را دل سرد کرده است و آنها نیت دارند دوباره به روسیه برگردند و آنجا ازدواج کنند. تفصیلات گزارش در گزارش همکارم شادمانیتی. تیمور علیف بعد از خواستگاری‌های بی‌نتیجه و نرخ گران قلینگ تصمیم گرفت ازدواج نکرده دوباره به روسیه برگردد. این مهاجر از پول یا قلینگ که از جانب دختر طلب میکنند ناراضی است. مادرم سه دختری که ویرات کرده که خودش 3 خونه رفت، مثال کمی کمش 15000 سومون گفتن. 15000 سومون گفتن 100000 روس میشود. که 100000 در کاری که تو مثال توی کنی زن میگیری میشه. در چند وقت اخیر موضوع قلینگ یا مبلغی که جانب دختر از خانواده داماد طلب میکند در میان ساکنان بحث می شود. برخی دامادها مثل قهرمان ما این مبلغ را گران می دانند. خانواده های دختر در نوبت خود به نرخ همیشه رو به بالای بازار اشاره می کنند. جانب عروس شونده ها می گویند مبلغ مهر به خرج توی و خرید جهاز صرف می شود. جهازی که به خانه داماد برده می شود. در تاجیکستان مسئله خانه‌دارشوی و زود از هم پاشیدن خانواده‌های جوان موضوع داغ است. بیشتر جوانان که از مهاجرت مبلغ به دست می‌آورند کوشش می‌کنند با خرج‌های کمتر توی کنند. بحث‌های مالی پیش از توی گاهی باعث نااستواری خانواده‌های جوان می‌شود. جامعه شناسان از پیامدهای منفی چنین نااستواری عائله‌ها نگرانی می‌کنند. تصورش همین است که در بسیاری موارد
зан و шавҳар оила бунёд мекунанд, бо чӣ қадар машаққатҳо ва чак маблағ ҷамъ мекунанд дар Федератсияи Русия меояд, хароҷоти тӯ мекунад, духтаракам мебаранд, яъне ки баъди чанд муддат зиндагии онҳо намешавад, аз якдигар ҷудо мешаванд. ва як тараф бачадорода осон шудагӣ аст ки мисол бо рафта кор мекунанд, бо омада зан мегиранд. лекин инҷода тақдири духтарак аллакай камтарак чӣ мешавад ки духтар дуюмбора ками дар кам ҳолатҳое мешавад ки дуюмбора шавҳар мекунад. дилсард шудани ин ҷавон аз харҷи зиёди тӯй дар ҳолест ки 10 сол боз дар Тоҷикистон маъракаҳо тибқи қонун танзим мешаванд. коршиносон мегӯянд решаи масъала на дар арзиши маҳру қалин, балки дар набуди ҷойи кори мувофиқ дар кишвар аст. умедвор мешавем ки пас аз нашр ин гузориш Темур Алиев бахти худро меёбад ва ҳамин гуна садҳо муҳоҷири кории тоҷик ба муроди хеш мерасанд. ҳоло таваҷҷӯҳ кунед ба як огоҳӣ ва баъдан барномаро бо гузорише дар мавриди вазъи бозорҳо дар Тоҷикистон пас аз таҳаллукаи 2 рӯз аз ваҳми эҳтимоли паҳн шудани коронавирус идома медиҳем. сокиноне ки дар 2 рӯзи гузашта осемасар бо ҳар қимат даҳо халта орд хариданд, акнун намедонанд онро чӣ гуна нигоҳ доранд. ин дар ҳолест ки сар аз нимаи рӯзи 4 март дар пайи овозаҳо дар робита ба эҳтимоли паҳншавии коронавирус дар Тоҷикистон, сокинон дар минтақаҳои гуногуни кишвар ба бозорҳо рехтанд ва ба миқдори зиёд орду равған хариданд. дар пайи ин нархи маҳсулот дар бозорҳо боло рафт. аммо имрӯз дар назди фурӯшгоҳҳо навбатпоӣ ва издиҳоми харидорон ба назар намерасад ва фурӯшандагон дар назди талҳои халтаҳои орд интизори харидоронанд. барот Юсуфӣ аз шаҳри Душанбе гузориш медиҳад. аз ҳангомаву таҳлукаи мардум дар хариди орд дар бозору дуконҳои ордфурӯшии шаҳри Душанбе тақрибан нишонаи боқӣ намондааст. мошину дуконҳои пур аз орд ва тоҷирони мунтазири харидор саҳнаи имрӯзаи бозорҳои пойтахт аст ки 2 рӯзи ахир тасаввурашро ҳам кардан имкон надошт. то баромадани ин масъала мо дар рӯз дар бозор аз 8 то 10 тона орд мефурӯхтем. дар рӯзи 4 ба 110 тона расид. дар рӯзи 5 дин 188 тона савдо кардем. имрӯз 150 тона ворид кардем. ҳамагӣ то ҳозир 25 ё 30 тона орд рафта. дигараш истодагӣ дар мошинҳои калон. тоҷирон мегӯянд савдои зиёде ки дар 2 рӯзи ахир доштанд метавонад дар рӯзҳои баъдӣ боиси поин шудани нархи орд гардад. зеро аз як сӯ талабот ба орд коҳиш меёбад ва аз сӯи дигар ҳарорати ҳаво низ рӯ ба гармӣ овардааст. ягон кас ҳамун камазон ҳам хесага ягон кас харидориш нест, ҳеҷ кас ягон харидор нест. чунки мебинам ай камазон холиян, ягон пур мондагиан, ягон клен нест. қимати орд ва дигар маҳсулоти ниёзи аввалия бахусус равған, шакар, пиёз ва картошка ҳамон гунае ки ҳаст қабл аз 2 рӯзи ҳангомаи харид буд. сокинон мегӯянд бархе аз тоҷирон бо истифода аз фурсат қимати инчунин маҳсулотро дар он 2 рӯз афзоиш дода буданд, аммо имрӯз дубора ба сурати пешин поин шудааст. ба дунболи хабари баста шудани масҷидҳо, лағви маршировка ва таҷлили ҷашни наврӯз, инчунин чанде аз тадобири ҷилавгирӣ аз паҳншавии коронавирус ва паҳн шудани овозаҳои бардурӯғи кашфи коронавирус дар Тоҷикистон, сокинон аз тарси баста шудани бозорҳо ба таҳлука ва харидани орду дигар маводи ниёзи аввалия даст заданд. ин таҳлука боиси бенизомӣ дар дукону бозорҳо ва болоравии нархи маҳсулот шуд. ба дунбол мақомоти давлатӣ даст ба кор шуда ва маҳсулоти захирашударо чанд баробар бештар вориди бозор карданд. бинандаи арҷманд, инҷо расидем ба поёни барномаи имрӯз. ташаккур аз шумо ки то ин дам моро ҳамроҳӣ кардед. ахбори аз ин бештарро дар сомонаи радиои озодӣ cw.ozodi.org бихонед ва онҷо тамошо кунед. ҳамчунон метавонед гузоришҳои савтиро шунавед ва ҳамчунон дар саҳифаи озоди видео дар шабакаи иҷтимоӣ метавонед гузоришҳои моро тамошо кунед. рӯзҳои истироҳати хубе дошта бошед. то дидор дар барномаҳои дигар. худо нигаҳдори ҳар яки шумо.
This is Radio Free Europe, Radio Liberty, Praha. This is Radio Free Europe, Radio Liberty.